ما فيكمش النية. مشجعين تاع العالم كامل يشطحوا ويفرحوا ويلعبوا، والمشجعين تاعنا الله اكبر تحيا عمي تبون، الله اكبر تحيا عمي تبون. نعدين باباكم الحلوب، روح قولوا لتبون درك يفرحكم. منتخب الجزائر خارج افريقيا رسميا كما توقعت للاسف. قلت لك نيجيريا اللي هتعدي والجزائر بره افريقيا، ونيجيريا اقوى منتخب موجود في الامم حتى الان. خد مني يا ابني وما تراجعش ورايا، اقسم بالله. ماذا؟ ماذا تدير؟ ها هذه بيت، لا هذه احنا ما منتخب، هذا منتخب هذا. الجزائر دولة ضاربة بيد من حديد، والله قالت لهم يتعاود الماتش، ما كانش قسما بالله غير نقفل عليكم الغاز والبترول. هاي باش نقولها لكم من الاخر. المهم الخطة B دوكا خاوتي، احنا ما نجمناش نيجيريا، بعثناهم لخاوتنا المغاربة بالك يقدروا لهم. المروك fort، بالك يستيكيوهم المروك، واعرين يقدروا نيجيريا. المهم الماتش الجاي راني بتريكو تاع اوسيمان original. هلا نيجيريا خويا من الاخر. أكبر عدو للكرة الجزائرية هو الإنسان الجزائري نفسه. راه بقيتو كتشارجيو بالمؤامرة، والإعلام ديالكم تيشارجي بالمؤامرة، وهادي توصلتوا داكشي اللعابة ودخلوا اللعابة، خلاو البالون اللي تيعرفوه ومشاو لعند الحكم تيعاودوا ليه على المؤامرة. اشرب لا حاكم لا والو، نيجيريا راهي تلعب خير منا، لعبت خير منا. من الاخر خوتي. ما مركاونا hors-jeu، ما مركاونا. دورة بالون خير منا حنا، وداروا لنا الضغط première mi-temps ليهم شريكي من الاخر. كوفيتش، انا نلومك انت في هاد الخسارة، ما نلوم حتى واحد اخر، نلومك انت parce que l'Algérie كاع على بالها، الناس كاع على بالها باللي l'équipe تاعك في الشوط الاول première mi-temps راهي كارثة عظمى خويا، surtout في l'attaque ماناش قادرين نخرجوا بالبالون. زروقي trop de fautes خويا، trop de fautes بزاف. عموره تلعب les passes longues، العموره اللي فيه متر 60، راك من نيتك خويا. التحكيم ايش يا صاحبي؟ التحكيم خفف لك النتيجة، التحكيم خفف لك النتيجة يا منتخب الفشل والفشل الذريع. ماتش عجيب جدا، ماتش غريب جدا، ماتش انا ما فهمتش منه اي حاجة، وما عرفتش الناس دي عايزه ايه، وما فهمتش ايه الهدف بالظبط او ايه المطلوب او ايه الحاجة اللي عايز يوصل لها المنتخب الجزائري. لكن من جوايا وانا بتفرج عليه كنت متضايق جدا، كنت مخنوق جدا، ما كانش عاجبني اللي انا بشوفه بالمرة. فريق على مدار البطولة كان بيقدم اداء ممتاز جدا وشغل كويس جدا، وكان اختلافنا على الافكار التكتيكيه، هو نفس الفريق اللي جه في ماتش النهارده وكانه فجاة نسي كره القدم. يرحم باباكم ما تقولوليش arbitrage. صح بينالتي لينا mérité، راني معاكم 100%، بصح شوف هادي حبيبي، zéro tir cadré، راك من نيتك؟ zéro tir cadré خويا. فرق قوة كبير لصالح المنتخب النيجيري، واظن شفت بنفسك النهارده المنتخب النيجيري one side game، مفيش منتخب الجزائر في الملعب. تخيل ان الجزائر طول ال 90 دقيقة ما شاطتش تسديده واحدة بين الثلاث خشبات، في شوطه on target النهارده، تسديدات كلها خارج الثلاث خشبات، مفيش تهديد حقيقي على مرمى منتخب نيجيريا. الحكم. انا النهارده وانا بتفرج على المنتخب الجزائري انا ما شفتش منتخب نيجيريا اكثر شراسة او بيقدم شيء مختلف عن اللي هو قدمه في الماتشات اللي فاتت، لكن شفت منتخب جزائري يبدو وكانه مش عايز يكسب. يا لعبوا طفاونا اليوم نيجيريا خويا، والله غير طفاونا ويميريتيو. عباكم لو كان ربحنا اليوم راح تكون injuste، ماشي عدل. لو كان ربحنا اليوم يستاهلوا يطلعوا، يستاهلوا يربحوا. يا خاوتي توانسة، يا الشرطة التونسية في المطارات بصقوا عليهم، بصقوا الباسبورات تاعهم، قوم برنيك برنيك عاد برا بعيد، زبر امك بعد غادي، عذبوهم في تونس قبل ما تبعدوهم للجزائر بني منقش. بصح لا غالبا من نصهم الكبير عايشين في فرنسا، الكلاب بكل عايشين في فرنسا. نيجيريا اليوم كانت تفوز ب5، ولكن رحمة الله عليهم انها انتهت 2-0. اوسيمين اليوم اشتغلهم شغل هو لقمان. للجزائر ولا تسديده على الجول. نيجيريا فشخه الجزائر حرفيا يا جدعان، ده ركوب معلب، اقسم بالله ركوب معلب. انا عايز اقول لك ان نيجيريا الولا اوسيمين ده بيعبث بدفاعات الجزائر. الجزائر النهارده لا لعبت على المستوى الدفاعي ولا على المستوى الهجومي ولا على مستوى خط الوسط. ده عندهم خط الوسط ده مش خط وسط، ده هز وسط، هز وسط. والله انا بتكلم على ان منتخب الجزائر اللي هو كان بادي باداء جامد في البطولة وهناخد البطولة وكانوا طالعين بالدنيا، نيجيريا قابلتهم حطت عليهم ويديروا الكولسه، شراو ايطو وشراو الكاميرون وشراو l'arbitre وشراو اللي يلعبوا ضدك. شراو كل شيء هادو. نسيتي بزاف اصاحبي، نسيتي بزاف. شرينا اسبانيا وشرينا البرتغال وشرينا بلجيكا وشرينا الفيفا. وانتم يا ايها الجمهور الجزائري اللي خرجتوا تكسروا في الرباط، وخرجتوا في مراكش، خرجتوا تكسروا الناس وتهاجموا الناس والله يعين اهل مراكش الليلة، الله يعين مراكش الهادئة. خوتي شتي كون لعبتوا بالون اليوم وخسرتوا بالتحكيم نقولوا واه voilà مساكن تظلموا هما راه لعبوا، وما لعبتوش يا صاحبي، وما لعبتوش كره.